موسيٰ کي منهنجو سلام آ، هارون کي منهنجو سلام آ، مان رب احسان ڪرڻ وارن کي ائين بدلو ڏيندو آهيان. ۽ جڏهن مؤمن ٻانها جنت ۾ پهچندا، رب فرمائيندو، سلام قولا من رب رحيم، رحمان رحيم رب جي طرفان توهان کي سلام آ. انا ڪذالڪ نجزي المحسنين، احسان ڪرڻ وارو مان الله ائين بدلو ڏيندو آهيان انهن کي مان رب انهن جي عظمت انهن جي شان کي مان الله پاڻ سلام ڪندو آهيان. عزيزان گرامي! الله جي پاڪ ڪلام منجهان سورة البقره جا چند لفظ هن فقير توهان جي سامهون تلاوت ڪيا آهن. ان ۾ الله تبارڪ و تعالي پنهنجي ٻانهن کي هڪ حڪم ڏنو آهي ۽ ان حڪم تي جيڪو به پيروي ۽ پابندي ڪري ان جي لاء الله هڪڙو عظيم اعلان فرمايو آهي. رب ڪائنات اهڙو اعلان فرمايو آ قرآن جي اندر رب آفاقي ۽ آسماني اعلان فرمائي ڇڏيو آ جيڪا هر مومن جي دل جي خواهش هوندي. هر انسان، هر مؤمن ۽ مسلمان چاهيندو آ ته الله مون سان راضي ٿئي، الله مون سان پيار رکي، الله مون سان محبت رکي. ڇا توهان جي دل به چاهي ٿي؟ جنهن سان الله محبت رکي ان کي ٻيو ڇا کپي؟ جواب ڏيو. دنيا ۽ دولت، مال ۽ منصب، ڪرسي ۽ اقتدار، ناڻو ۽ دنيا جون ملڪيتون، اولاد ۽ عيال، زال ۽ مال، اهي سڀ پوئتي هن الله جي رضا ملي وڃي، رب جي محبت ملي وڃي ته اهڙو ٻيو ڪو به شرف ۽ شان نه. اهڙي ٻي ڪا عزت ۽ اعزاز ناهي جو ٻانهي سان رب محبت رکي. پٽ ڪا ڳالهه سمجهو ٿا؟ ٻانهي سان ان جو رب محبت رکي. بندي سان ان جو مالڪ محبت رکي. اهو مالڪ جيڪو پوري ڪائنات جو خالق به آهي، مالڪ به آهي، سڀني ڏاڍن کان وڌيڪ طاقت وارو به آهي. جي جنهن سان ماڻهو پيار رکي. مثال توهان مون سان پيار رکو ٿا. توهان جو پيار آهي مون سان؟ توهان مون سان محبت رکو ٿا؟ جي سچي ٿا چئو؟ سچي ٿا چئو؟ توهان جي مون سان محبت آ. جيڪڏهن ڪو مون تي آڱر کڻي توهان سهي سگهندا؟ ڪو مون کي گهٽ وڌ ڳالهائي توهان سهي سگهندا؟ ڪو توهان ڏسو بيٺا ۽ ڪو مون کي ماري يا ايذائي توهان سهي سگهندا؟ مون کي ڪنهن شيء جي ضرورت هجي ۽ مان توهان کي چوان ته مون کي هي شيء کپي. جي جنهن سان محبت هوندي آ نه ان کي محبوب سڏبو آ ۽ محبوبن جي لاء ته ڪڏهن ڪڏهن ماڻهو پنهنجون جانيون به ڏئي ڇڏيندا آهن. محبوبن جي لاء ته ڪڏهن پنهنجا سر، پنهنجا گهر، پنهنجا ٻچا. پنهنجا تن، من، ڌن قربان ڪري ڇڏيندا. آهي؟ هي ته انسان جي انسان جي لاء محبت آ. پر جنهن سان الله محبت رکي، جنهن سان رب محبت رکي، ان کي ڪڏهن ڏکيو ڇڏيندو؟ ان کي ڪڏهن بکيو ڇڏيندو؟ ان کي ڪڏهن اڃيو ڇڏيندو؟ ان کي ڪڏهن دشمن جي حوالي ڪندو؟ جنهن سان رب محبت رکي، ڀلي روزي انهي کي ڏيندو، ڀلي سنڀال انهي جي لهندو، ان جي ضرورتن جو پورائو ڪندو، ان جي خواهشن کي پورو ڪندو. محبوب ته ڪڏهن ماڻا ڪري ته اهي ماڻا به عاشق سهندو آهي. جي. مان توهان کي گر ٿو سيکاريان اهڙو توهان الله جا محبوب ٿي ويندؤ. الله توهان کي چاهي، توهان الله جا پيارا بڻجي وڃو، الله جا محبوب بڻجي وڃو، پوء دنيا سڄي هڪ پاسي ٿي وڃي جي رب توهان سان راضي آ. مجھي غم نهين هي اس ڪا ڪي بدل گيا زمانا مجھي غم نهين هي اس ڪا ڪي بدل گيا زمانا ميري زندگي هي تم سي ڪهين تم بدل نه جانا تيري دوستي سي پهلي مجھي ڪون جانتا ٿا تيري عشق ني بنا the تيري عشق ني بنا the ميري زندگي فسانا تيري عشق ني تيري عشق ني بنا the ميري زندگي فسانا ميري زندگي هي تم سي ڪهين تم بدل نه جانا. تنهنجي دوستي کان پهريان مون کي ڪير پيو سڃاڻي. تنهنجي دوستي کان پهريان مون کي ڪير پيو سڃاڻي. تنهنجي عشق مون کي ملڪن مشهور آ بڻايو. جنهن سان الله محبت رکندو آ ان کي غم نه ملندو، ڏک نه ملندو، حزن نه ملندو، خوف نه ايندو، دشمن جي دل ۾ به ان جي لاء رب محبت رکائيندو. ديس ۾ هجي يا پرديس ۾ الله ان جي سنڀال لهندو. جيڪو اهو چاهيندو رب کي انگل ڪندو، رب ان جي فرمائش نه موٽائيندو. بس جيڪو رب جو پيارو ٿي وڃي ته ڳالهه دنگ ٿي وئي نه. جي اهو رستو کپيو. حضرت سائين جن قبلا محبوب مرشد ڪريم فرمائيندا ها ته فقيرو! اسان توهان کي فقيري نه ٿا سيکاريون، اسان توهان کي تونگري ٿا سيکاريون. هي فقيري ناهي، ٻنهي جهانن جي بادشاهي آهي. يه فقيري نهين، يه دونون جهان ڪي تونگري هي. آئين آپ ڪو وو گر سکاتا هون، وو ايڪ عمل سکاتا هون جس ڪي ڪرني پر الله خود تم سي محبت رکي گا، تم اپني رب ڪي محبوب بن جائو گي، پھر جس ڪا رب اس ڪا سب، جدھر رب ادھر سب۔ بولو جدھر رب، جدھر رب، جاڏي رب، تاڏي سڀ، جنهن جو رب، تنهن جو سڀ. اهو رستو کپي. اها واٽ کپي؟ ڇا ٿا چئو؟ دل کان پڇي جواب ڏيو. وري مان ائين نه ٿو چوان ته توهان کي سال لڳندو، ٻه سال لڳندو، اڄ شروعات ڪيو، اڄ ئي توهان تي رب جي مهرباني. فقيرن وٽ اڌار ناهي، دست بدست سودو آهي. هم ادھار والي نهين ڪي يي ڪرو ڦر يي هوگا، ايسي ڪرو ويسي هوگا، هم ادھار والي نهين، دست بدست سودا ديني والي. اب آج عمل شروع ڪري اور آج هي اس ڪا رنگ آپ ڪو نظر آ جائي. ڪجھ تو بيان ڪرتي هين. وو راستي بتاتي هين ڪي ايسي ڪرو ايسي چلو. هو روادار رکت جا پر فقير هٿو هٿ ڏين جا. فقيرن جو سودو رکت جو ناهي هٿو هٿ سودو آهي. کپي کپي توهان کي هڪڙو آسماني. آفاقي مالڪ ڪريم جو اٽل قانون، اٽل فيصلو ٻڌايان ٿو. واحسنوا ۽ احسان ڪيو ۽ چڱائي ڪيو. ان الله يحب المحسنين بغير ڪنهن شڪ شبهي جي پڪي پختي ڳالهه آ ته احسان ڪرڻ وارن سان الله محبت رکندو آ. احسان ڪرڻ وارن سان الله ڇا ڪندو آ؟ ان الله ان. تحقيق بغير ڪنهن شڪ شبهي جي، متان دماغ ۾ شڪ هجنئي، رب فرمائي ٿو، ان، شڪ ڪڍ، يقين ڄاڻ، پڪي پختي ڳالهه آ، ريء شبهي جي ڳالهه آ، گرنٽيڊ ڳالهه آ، ان الله يحب المحسنين، بيشڪ. الله محبت رکندو آ انهن ماڻهن سان جيڪي احسان ڪرڻ وارا آهن. ڪنهن سان رب محبت رکندو آ؟ ڪنهن سان محبت رکندو آ؟ سبحان الله. نغفر لڪم خطاياڪم اسان. توهان جا ڏوهه ڏنگايون بخشي ڇڏينداسين. توهان جون جيڪي خطائون ٿيون نه گهٽ وڌايون. يار مان ته گنهگار آهيان، توهان پاڪ موتي آهيو. توهان پاڪ هوندو، مان ته گنهگار آهيان. رب ٿو فرمائي، نغفر لڪم خطاياڪم، توهان جا ڏوهه خطائون مان رب بخشيندس. ڇو؟ ڇو بخشيندس؟ رڳي خطائون نه بخشيندوسانو پر اڃا ٻيو به ڪجهه ڏيندوسانو. بس هڪڙو ڪم توهان ڪيو، ڏوهه به بخشيندوسانو اڃا ٻيو ڪجهه به ڏيندوسانو. مولا ڇا ڏيندين؟ ڏوهن بخشڻ کان پوء ٻيو ڇا ڏيندين؟ رب فرمايو، نغفر لڪم خطاياڪم وسنزيد المحسنين توهان جا ڏوهه ڏنگايون به بخشيندس، خطائون به معاف ڪندس، توهان احسان ڪيو، مان رب توهان کي اڃا وڌائيندس. توهان جي مال کي، توهان جي عيال کي، توهان جي عزت کي، توهان جي دولت کي، توهان جي شهرت کي، توهان جي قبر کي وڌائيندس، توهان جي محشر ۾ عزت کي وڌائيندس، توهان جي جنت کي وڌائيندس. رزق کي وڌائيندس. دنيا ۾ توهان جي روزي کي وڌائيندس، توهان جي عزت کي وڌائيندس، دنيا ۾ واڌارو، قبر ۾ واڌارو، آخرت ۾ واڌارو، کوٽ ڏسندؤ ئي نه. هر ڪو دانهن ٿو ڪري سائين مري ويس، دعا گهرجي پوري نه ٿي پوي. هر ڪنهن جي دانهن آهي، پوري نه ٿي پوي، روزي ۾ برڪت ناهي. اچ هڪڙو عمل ڪر بس احسان ڪر، وسنزيد المحسنين، رب ٿو فرمائي احسان ڪرڻ وارن کي جلد مان الله پاڻ وڌائيندس. هيڏي مون ڏي ڌيان ڪيو. مولانا اسلم ڏيندو پنهنجي حال سارو ڏيندو، ڳڻي ڳڻي ڏيندو. پوئتي جو به خيال آ، ٻار ٻچا به آهن، پويون فقيرياڻي به آهي. سمجهو ٿا نه؟ مان ڏيندس پنهنجي ٻچن جو، پنهنجي گهر جو، درگاهه جو به خيال رکندس. پر الله جي ذات اها سخي آ. دنيا جا سخي ڳڻي ڏيندا آهن، الله اڻ ڳڻيو ڏيندو آ. دنيا جا سخي وقت سان ڏيندا آهن، الله وقت بي وقت ڏيندو آ. کوٽ ته ڪونهيس نه. سڄي دنيا جا ماڻهو. مون ڏي ڌيان ڪيو. سڄي دنيا جا ماڻهو گڏجي الله کان پنهنجون چاهتون گهرن. ظاهر آ منهنجون پنهنجون چاهتون آهن، هن منهنجي ٻچڙي جون پنهنجون ضرورتون آهن، هن جي پنهنجي چاهت مولوي جي هوندي، هن کي ته پلاٽ تي ڦڏا لڳا پيا آهن. هن جي پنهنجي هي پنهنجو بهلول دان آهي. هن جي پنهنجي چاهت هوندي، هن جي پنهنجي سائين شاهه صاحب جي پنهنجي چاهت هوندي. ڪنهن کي 10 حاجتون، ڪنهن کي 50، ڪنهن کي 100، ڪنهن کي هڪڙي، ڪنهن کي ٻه، ڪنهن کي چار، هر ڪنهن کي حاجتون هن. هڙئي دنيا جا ماڻهو گڏجي رب کان حاجتون گهرن. ۽ سڀني کي هڪڙي ئي وقت ۾ سڀني جون ضرورتون پوريون ڪري ته الله جي خزاني ۾ ايتري به جاء خالي نه ٿيندي جو آڱر ٻوڙي سگهجي.